بسم اللہ بابا جی، دھی ہائی علی دی، بھین ہائی حسین دی، جڑے سید بیٹھے ہو 36 شہر کہیں چوک تے، نہ کھانا منگس نہ پانی منگس، ہر چوک تے خطبے دلہ جا تبدیل کر کے میری سین ہی کئی وین کریں دی آئی تے ہی کوئی اعلان کریں دی آئی، ردا دے وہ میں سچی ماں دی دھی ہاں، ردا دے وہ میں عالمہ غیر معلمہ میں سیدہ دی ردا دے، کہیں برکہ دیتا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنا لیا، میری سین برکہ نہیں دیتا، برکہ انہاں دیتا ہے جنہ مباہلچ بڑی سین دا، ہائے ہائے حیا کیتا ہا، غیر مسلم دے دے ہن مسلمان لہا لین دے ہن، چلو میں کا آخری کریں دی پہ یوں دی آئی، پہلی دا لہندہ پہ یوں دی آئی، حسین دی 4 سالان دی دھی ماں دا دامن حلا کیا دی، اما کرن جو نہیں دیں دے منگ دی کیوں ہے، مرحبا مرحبا مرحبا، بھی فرمایا میں ولیت اللہ، میں محافظ امامتا، میں حجت تمام کرنی، کتنا اجر رسالہ دیتا نے میں نہیں دس سکتا، میں فقط اشارہ کرے سا، جس گلی چو گزریاں نہ علی دیاں دھیاں دیواراں دے رنگ تبدیل ہو گئے، اگر کوئی ہفتے بعد ہی بہر دا بندہ آیا ہے تو اس ڈٹھا ہے دیواراں دے رنگ تبدیل، بندے دے بازو ہلا کیا دین، تو کی جے مسلمان ہوئے جانور کون دیو خون دیواراں نال، تو 28 سفر نو ہائے نہ کیتی دکھ لگ سی، دکاندار ماتم کرتے آدن اچھا نہ بول، اے جانوراں دا خون نہیں ایتھو لگی ان باغی دیا بھائی، مرحبا مرحبا، ایتھو لگی ان غریب دیا بھائی، اتنا مارے ان کہیں ویلے اون دیوار نہ لگ دیا، کہیں ویلے اون دیوار، ہر بی بی دا وین ہی کوئے غازی مان بھوک گئے، صدقے صدقے صدقے، عباس تیرے لہن دی دیر ہے نہ سن بڑا ہی مارے ہے، جڑے سید بیٹھے 8 ربیع الاول نو تہاڈی دادی عالیہ نانے دی قبر تے آئی ہے مدینے، نانے دی قبر تے جھڑ پئی، میں تھائی پہلا وین کر رہا ہوں، نانے دی قبر تے جھڑ پئی ہے، نانے دی قبر کو ہاں اللہ کے دی، نانا 36 شہر چ گئیاں، 3 درباراں چ گئیاں، نانا تیری شریعت نو رنگ لا آئیاں، نانا تیری شریعت نو میں رنگ لا آئیاں، نانا لیکن 3 درباراں چ گئیاں، توجہ بھائی میرے والے پاس، نانا 3 درباراں چ گئیاں، 3 درباراں چ 2 درباراں دے دکھ نانا تیری دھی عالیہ نو نہیں بھلنے، رسول فرمائے کہڑے کہڑے در، 5 منٹ دی بقایا مجلس، رسول فرمائے کہڑے کہڑے، فرمائے پہلا اسکلان دا دربار، دو شام دا دربار، میں ممبر پاک تے اتر کی کھڑا، میں جڑی جات سترا کی میرے حصے دی مکان ہو گئی، سرگو دا اتنی ہائے کرے جڑی پردے چاہیے راضی جاوے، رسول فرمائے دکھ ڈس کیڑے کیڑے دکھ جڑی تین اللہ دی عدالت چ نہیں بھولنے، نانے دی قبر کو ہاں اللہ کی دے، نانا اسکلان دا دربار ہائی، ڈیڑھ گھنٹے تو بعد اسکلان دا بادشاہ تخت دی تیسری پوڑی تے کھلو کے 3 دفعہ میں نے آکھے اس تو عالیہ ہے، مرحبا مرحبا، او امیر ہے جڑا بہ گیا تے ہائے نہیں کر سکیا، تو او ہے جد نوکر دا نا عباس آئی، بی بی فرمایا دوسرا دربار نانا شام دا دربار ہائی، تیسری پیشی ہائی، نانا اس ویلے میں موت منگیے جدہ ابو سفیان دیاں دوتریاں برکیاں چہان، مرحبا مرحبا، توڑے ویڑے آباد روڑے سد کے جاوا، ماں حسین دی ابو سفیان دیاں دوتریاں برکیاں چہان، تیریاں دھیاں دے کھل وا، شام دا دربار ہائی، عالیہ دی چوتھی پیشی آئی، اگوں آئی حبشتی ملکہ، آپ سمجھے آئے اگوں آئی، میں تو ادب نال پڑھ سا، اگوں آئی حبشتی ملکہ، پچھوں آئی علی دی ولیت اللہ دھی، ہائے ہائے پچھوں علی دی بے اولاد دھی، پچھوں علی دی او دھی آئی جڑی پوتر گلیندے گلیندے، ہائے ہائے ہائے، اللہ حافظ، تخت دی تیسری پوڑی تے حسین دا سارا ہائی، تے پنجمی پوڑی تے علیہ لان آن کھڑا ہے، تے شبیر دے چہرے تو کہیں چیز نہ رومال ہٹائیں دے،
ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਤਾਨੇ ਮਾਰਦੇ ਆਦੇ ਅੱਖਾਂ ਖੋਲ ਭੈਣਾ ਦੇ ਖੁੱਲੇ ਵਾਲ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਹੁਸੈਨ ਅੱਖਾਂ ਖੋਲ ਸਦਕੇ ਜਾਵਾ ਹੁਸੈਨ ਅੱਖਾਂ ਖੋਲ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਖੁੱਲੇ ਵਾਲ ਹਯਾਤੀ ਉਹਨੇ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜੀ ਸਕੇ ਕਿੱਥਾ ਖੜੀਏ ਆਲੀਆ ਇੱਕ ਬੰਦਾ ਅੱਗਾਂ ਵਧਿਆ ਜ਼ੈਫਾ ਦੀ ਕੰਢ ਦਾ ਉਹਦਾ ਕਿਉਂ ਉਸ ਅੱਗੇ ਪਰਦੇ ਦੀ ਹਾਲਤ ਚ ਉਸ ਅੱਗੇ ਜ਼ੈਫਨ ਹਟਾਓ ਭਾਵੇਂ ਜ਼ਖਮੀ ਹੋ ਜਾਵੇ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਪਰਦੇ ਦੀ ਲੋੜ ਸੱਤ ਬੰਦੇ ਸਾਹਮਣੇ ਆਏ ਮੈਂ ਇੱਥੇ ਪਹਿਲਾਂ ਬੈਣ ਕਰ ਸੱਤ ਬੰਦੇ ਸਾਹਮਣੇ ਆਏ ਜ਼ੈਫਾ ਹਟ ਜਾ ਨਾ ਤਾਂ ਅਸਾਂ ਜ਼ੁਲਮ ਕਰ ਸਾਂ ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮਰ ਵੈਸਾਂ ਮੈਂ ਅੱਗੋਂ ਨਾ ਹਟ ਸਾਂ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਰਸੂਲ ਕੋਲ ਜ਼ਿੰਦਗੀ ਮੰਗੀ ਵੀ ਅੱਜ ਦੇ ਦੇਹ ਵਾਸਤੇ ਆਈ ਹਾਏ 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 ਇਸ ਪਾਸੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜੀ ਇਸ ਪਾਸੇ ਉਹਨਾਂ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਖੂਨ ਲੁੜਿਆ ਮਾਂ ਦੀ ਕੰਢ ਤੋਂ ਮੱਥਾ ਚਾ ਕੇ ਆਦਿ ਅਮਾ ਹਟ ਵੰਜ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਪਿੱਛਾ ਮੂੰਹ ਕਰਦੇ ਆਦਿ ਉੱਚਾ ਨਬੋਲ ਵਿਰਾ ਤੇ ਕਾਤਿਲ ਜਿਹੜੇ ਇਹ ਪਾਸਾ ਪੁਰ ਹੋਇਆ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਸ਼ਾਲਾ ਕਹਿਣ ਦਾ ਕੋਈ ਹੋਵੇ ਫਿਜ਼ਾ ਸਰ ਚ ਆਇਆ ਸੌ ਹਮਸ਼ੀ ਬੈਠਾ ਹੈ ਕੁਰਸੀਆਂ 'ਤੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦਾ ਸੱਕਾ ਪਿਤਰੇ ਰੇ ਜਿਹਦਾ ਨਾਂ ਸਈਦ ਹੈ ਬੀਬੀ ਹੱਕਲ ਦਿੱਤੀ ਹੈ ਸਈਦ ਉਹ ਹਮਸ਼ੀਓਂ ਤੁਹਾਡੀ ਗੈਰਤ ਕਿਨ ਗਈ ਸੌ ਤਲਵਾਰ ਨੇ ਆਮ ਚੋਂ ਨਿਕਲੀ ਹੈ ਸਈਦ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਨਾਂ ਤੋਂ ਆ ਕੇ ਫਿਰ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿੱਥੋਂ ਸਾਡੀਆਂ
کرام آٹھ ربیع الاول